یہ دیکھیں جی، یہ ہے جی فائنل لک، ایگ فرائیڈ رائس اینڈ چکن منچورین۔ ایگ فرائیڈ رائس واسطے جیہڑیاں سبزیاں کیتیاں، ترے گاجراں، او سکڑی کے نکا جیا ہوئی گیا۔ تو یہ دیکھیں جی، کتنی کلرفل ویجیٹیبلز تیار ہونیاں پیاں۔ السلام علیکم، کیا حال چال ہے ساریاں نے؟ امید کرنی ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ تساں سبھاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ اج نی جیہڑی ویڈیو میں تساں نال شیئر کرساں، اج تساں نال ڈیلی روٹین شیئر کرساں۔ اج میں کمے پر جانا، چکن منچورین بناساں اور ویجیٹیبل فرائیڈ رائس وی بناساں۔ تے چلو فیر صبح نے ناشتے تو شروع کرنے آں۔ تے ادھر میں چائے شائے بنان لگی ہاں۔ یہ دیکھیں میری چائے کی دیگچی اور دودھ پاساں، بسم اللہ۔ 2 کپ چاہ بناساں آپے واسطے تے راجے ہوراں واسطے۔ بچے تے صبح صبح اٹھے سن تے کھائی پی رہے، چھٹیاں انہاں کی سکولاں چ، جس طرح کہ تساں کی معلوم ہی ہے۔ چاہ کی موو کری چھوڑنی ہے نکے گیسا پر، ادھر انڈے رکھی چھوڑنی ہے بوائل ہونے واسطے۔ پہلے پیٹ پوجا، پھر کم دوجا۔ ناشتہ کری گیا تے پھر میں چکن منچورین بنانا شروع کرنی ہاں۔ چلو جی، چکن منچورین بنانا شروع کرنے آں۔ اے چکن گھندا وا ہے تھائی بون لیس۔ اس نے چھوٹے چھوٹے کیوبز کری کیتے نے، اس طرح صاف صوف کری کے رکھیا سی ٹوکری چ، تے پانی نچڑی گیا۔ ہن اس نے وچ پاساں ایک عدد انڈا، 2 ٹی سپون نمک، 2 ٹی سپون بلیک پیپر پاؤڈر اور اندازے نال پاساں کارن فلور، تکساں جتنا چاہیے ہوسی۔ جس لے چکن کوٹ ہو جاسی نا، تو پھر بس کری چھوڑساں۔ اسی ہن مکس کری کنساں چنگی طرح۔ چکن کی میرینیٹ ہونے تے رکھنے آں نا، پھر اتنی دیر وچ سبزیاں کٹی کنساں۔ چلو جی، چکن ہوئی گیا ریڈی، اسی میرینیٹ ہونے واسطے رکھنے آں۔ 4 کپ چاول بناساں، انہاں کی چنگی طرح دھوئی کے سیڑی چھوڑنی آں۔ اور ایگ فرائیڈ رائس واسطے جیہڑیاں سبزیاں کیتیاں، ترے گاجراں، ایک لارج سائز نا پیاز، ایک تھومے نا بوٹا، ادرک انساں 4 انچ نا ٹکڑا، اور شملہ مرچاں ریڈ والیاں چھوٹیاں سن تاں میں دو بان لیاں۔ اے اورنج کلر نی ہے، یلو ہونی تو ٹھیک سی، تے ایک گرین تے ایک اورنج کلر نی۔ تے اے والیاں ساریاں سبزیاں کٹی کے پھر شملہ مرچاں کی ہن کیوب نی شکل وچ کٹی کنساں۔ نہ بہت وڈیاں تے نہ بہت چھوٹیاں۔ اتنے اتنے پیس۔ گاجر کی اسے طرح کٹی کنساں۔ بسم اللہ۔ اور فائنلی پیاز وی کیوب نی شکل وچ کٹ کٹ لیساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اتنی دیر چ جب تک ماڑی سبزیاں تیار ہونیاں، دودھ کاڑھنے واسطے رکھی چھوڑنی آں۔ راجے ہوراں آندا ہویا فارمے وچ صبح صبح جائی کے۔ اوئے ہوئے ہوئے، یہ تو بہت ٹھنڈا ہوا ہے۔ دودھ کی کرنی آں میں چھوٹے گیسے پر، اور ادھر چاول بوائل کری کنی آں۔ اسی ویسے بھی مٹھے گیسے پر کرنے تے رکھساں۔ بڑا دیچکا رکھیا، اس نے وچ ابلیا پانی پایا اور اس نے وچ رائس پاساں جیڑے دھوئی کے رکھے ہوئے۔ نمک پائی چھوڑساں تقریباً 1.5 ٹیبل سپون۔ چاولاں کی اچھی طرح دھونا ہوا ہے، 8-10 پانیاں وچ دھونے رہنا ہوا جب تک اس نا چٹا چٹا جیڑا سٹارچ ہے وہ نہ ختم ہوئی جائے۔ پانی اساں کی اور چاہینا ہوسی چاول بوائل کرنے واسطے، تے او میں ایک اور کیٹل بوائل کری کے بس فل گیسا پر چاولاں کی بوائل کری گھنساں۔ ادرک لہسن نا پیسٹ بھی بنائی کننے آں۔ لہسن ایک بوٹا گھندا سی اور ادرک نا تقریباً 4 انچ نا ٹکڑا۔ بسم اللہ۔ اس کی بالکل پیسٹ نہیں بنانا، موٹا موٹا کٹی کننا۔ ادرک لہسن بھی کٹی کندا، یہ بھی ہوئی گیا ریڈی۔ ادھر چاولاں کی بوائل اچھنے والا، دودھا کی بوائل اچھنے والا۔ چاول ہوئی گئے ریڈی، انہاں کی ہن چھانی کنساں اور رنس کری کنساں چنگی طرح۔ چاول تے میں چھانی کے رکھی چھوڑن، تے ہن انڈے فرائی کری کننے آں۔ اٹھ انڈے میں یوز کر لیاں، 1 کے جی رائس ہن ماڑے۔ تے تساں اپنے مطابق یوز کرنے، جتنے زیادہ رائس ہوسن اتنے زیادہ انڈے، جتنے کم رائس ہوسن اتنے کم انڈے۔ انہاں ساریاں کی بھنی کے پہلے بائی کنساں ڈونگے چ۔ اس نے وچ ہن پاساں 2 ٹی سپون بلیک پیپر، اور 2 ہی ٹی سپون پائی چھوڑساں نمک۔ انڈیاں کی بیٹ کری کنساں چنگی طرح، یک جان کرساں اساں اپنا نمک، کالیاں مرچاں اور انڈے۔ انڈیاں نا مکسچر ہوئی گیا ریڈی۔ ہن کوکنگ آئل پاساں دیچکے نے وچ۔ بسم اللہ۔ گرم ہون دیساں تھوڑا جا۔ اتنی دیر وچ میں چھلکے بنے وچ بائی ساں۔ چلو جی، آئل ہوئی گیا گرم۔ ہن اس نے پاساں انڈے نا مکسچر۔ بسم اللہ۔ انڈے ہوئی گئے ریڈی، انہاں کی کڈی کنساں۔ گیس بند کری چھوڑاں، ماڑا ہتھ ہی سڑنا پیا۔ اچھا جی، دیچکا صاف کر کے رکھی کندا وا۔ ہن اس نے وچ پاساں کوکنگ آئل۔ ادرک اور لہسن نا پیسٹ پائی چھوڑساں ادھا۔ اس کی ہلکا جا سوتے کرساں، براؤن نہیں کرنا بالکل، ہلکا جا اس نا کچا پن دور کرنا۔ ادرک لہسن ہلکا جا سوتے کری کندا۔ ہن اس نے وچ پاساں سبزیاں جیہڑیاں کٹیاں سن، گاجراں، پیاز، شملہ مرچاں ترے کلر دیاں، یہ بائی چھوڑساں۔ اور انہاں کی تیز گیسا پر پکاساں۔ نمک پاساں 2 ٹی سپون، کالی مرچ پاؤڈر پاساں، بلیک پیپر پاؤڈر 2 ٹی سپون۔ مکس کرساں۔ سبزیاں کی ہاف ڈن کری کندا۔ ہن گیس تھوڑا جہا مٹھا کرنے آں اور اس نے وچ پانے آں چاول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تکساں اگر چاول بہت زیادہ ہوئے تے تھوڑے جے رہن دیساں، کیونکہ پھر زیادہ ہے جڑا نا، سبزیاں زیادہ مزہ دینیاں۔ چاول گھٹ ہون، پہلے مکس کر کے انہاں کی تکساں نا۔ بسم اللہ۔ ہن اس نے وچ پاساں بلیک پیپر پاؤڈر 1 ٹیبل سپون، سویا سوس تقریباً 4 ٹیبل سپون پائی چھوڑساں۔ چلی سوس 4 ٹیبل سپون۔ وینیگر، وہ بھی تقریباً 4 ٹیبل سپون پاساں۔ اچھا جی، ہن اس کی ہلکے ہاتھاں نال مکس کرساں اور پھر باقی نے چاول پاساں۔ بسم اللہ۔ Really nice, really delicious. تکی سکنے ہو تساں، فرائیڈ رائس کتنے مزے نے تیار ہوئے۔ بسم اللہ۔ اور چکن منچورین نی تے بات ہی کچھ اور ہوسی نا، تکنے جائے۔ اور پھر اسے طرح بنائے۔ اور اس نے اپر تھوڑی جی اور کالی مرچ چھڑکی چھوڑساں، کیونکہ کالی مرچ میں کی زیادہ فلیور مزہ اچھنا اس نا۔ تو اس نے کی دم لانے ہن 10 منٹ واسطے فرائیڈ رائس کی دم لانے۔ بسم اللہ۔ چاول تاں ساڑے ہوئی گئے نے ریڈی، تے میں گیس بند کری چھوڑیا، دم زبردست آئی گیا وے نا۔ تے انہاں کی ہن بعد وچ یہ دم پٹساں، تے فی الحال آئل رکھیا ہوا ہے گرم ہونے واسطے فرائی پانے وچ، تے چکن جڑا او فرائی کری گھنساں۔ بسم اللہ، گرم ہوئی گیا آئل۔ الٹ پلٹ کرساں، سائیڈز چینج کرساں، گولڈن براؤن جس لے ہوسی تے پھر ڈن ہو جاسی ساڈا چکن۔ چکن فرائی ہوئی گیا، تساں تکی سکنے ہو کلر چینج کری چھوڑیا، او سوکڑی کے نکا جا ہوئی گیا۔ تو ہن اس نے کی کڈی کے رکھنے آں سائیڈ پر۔ تو اسے طریقے نال باقی بھی میں تیار کری گھنی آں۔ میکی لگنا سی کہ کارن فلاور نی کوٹنگ اس نے کی گھٹ ہوئی ہے، لہی گئی ہے، بلکہ لہنی نہیں چاہیے اس نے۔ تے پھر میں تھوڑا جا کارن فلاور ہور بائی کے پانی نا چھٹا ماریا وا، تے تکنے آں ہن پھر اگلا پروٹ کس طرح نا نکلنا۔ چکن ہوئی گیا وا فرائی، تے اس سائیڈ پر کرنی آں فرائی پین کی، ایک کڑاہی رکھنی آں اور اس چ تھوڑا جا آئل بائی کنساں۔ اور اس نے وچ پاساں ادرک لہسن نا پیسٹ۔ اور باریک کٹیاں ہریاں مرچاں، انہاں نے بی ریموو کری چھوڑن، تے جڑیاں کونی کوڑیاں ہونیاں، او والیاں یوز کرساں۔ اس کی بس ہلکا جا کچا پانی دور کرساں اس طرح۔ اچھا جی، تھوم کی ہلکا جا سوتے کریندا، ہن اس نے پاساں سبزیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن ہائی فلیم نے اپر اس نے کی پکائی کنساں، کیونکہ انہاں کی ہلکا جا کرنچ رکھنا ہوا ہے، بالکل سافٹ نہیں کرنی انہاں۔ نال ہی اس نے وچ سوسز وغیرہ بائی کے پکاساں اس کی، سویا سوس، چلی سوس، وینیگر، چائنیز سالٹ، جینا موٹو، 1 ٹیبل سپون۔ میں ہر چیز آئی بوائل کرنی آں تے پھر بانی رہنی آں اسے طرح ہی، تے اسے طرح ہی بانی آں اندازے نال ہر شے۔ ہن میں ٹیبل سپون کونی ناپیا۔ اچھا جی، ہائی فلیم پر سبزیاں کی پکائی کنساں۔ یہ دیکھیں جی، کتنے کلرفل ویجیٹیبلز تیار ہونی آں پیاں۔ چکن منچورین واسطے ادھر چکن فرائی کری کے رکھیا ہوا ہے۔ بس ہلکا جا اور انہاں کی سوس ڈرائی کرساں۔ زبردست اروما آئی رہیا ہے چلی سوس نا، پھر اس تو مار پڑی کے وینیگر نا، بلیک پیپر نا۔ ماڑے منہ چ تو نہیں پانی آئی گیا۔ اچھا جی، چکن ہوئی گیا ریڈی، تے سوسز وغیرہ میں اتھے اس واسطے رکھے ہیں کیونکہ چیک کرساں، اگر ہور چاہیے ہوئے تو تھوڑے جے باعث کنساں، کیونکہ انسان نال غلطی ہوئی سکنی ہے، کوئی ٹیسٹ چیک کرساں جس لے پانیاں وچ، تے پھر اساں اپنے سانبھی کے رکھساں، جس لے سمجھساں بھائی ہن ڈن ہے۔ اچھا جی، چکن پائی چھوڑیا، مکس کرنے آں۔ اس نے نال ہی اس نے وچ بس چکن سٹاک تیار کرساں۔ اتھے باؤل وچ پاساں بوائل پانی۔ ایک ڈونگا فل کری کے، اور چکن کیوبس بائی چھوڑساں اس وچ، مکس کرساں چنگی طرح۔ جسلے سٹاک بنی جاسی تو پھر باساں اس وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ چکن منچورین تو بہت ہی مزے کا لگ رہا ہے۔ ہن اس ٹائم پر اساں سوپ وچ چیک کری کنساں نمک، مرچ اگر چاہیے ہوئی تو اساں کالیاں مرچاں ہور باساں یا چلی سوس پائی کنساں۔ بسم اللہ۔ قسم سے تساں یقین نہ کرن لے، جیڑا اس نا فلیور آیا، اوئے ہوئے۔ تھوڑا جا ونیگر میکی سٹرانگ پسند ہونا، تے تھوڑا جا ہور بائی چھوڑنی آں۔ اور بلیک پیپر تھوڑی جی بس، تھوڑی جی کیا بھائی، 1 ٹیبل سپون بائی چھوڑساں اساں نا۔ تھوڑا جا کرارا مزہ دیسی۔ اچھا جی، ہن اس نی گریوی اساں تھک کس طرح کرنی ہے، او میں تساں کی دسنی آں۔ کارن فلاور آننی آں، پانی پایا ہوا اتھے تھوڑا جا، دو گھٹ کارن فلاور مکس کرساں اس وچ۔ بسم اللہ۔ صحیح طرح مکس کرنا چاہینا وا، تاکہ کوئی گٹلیاں نہ رہی جان، نہیں تے پھر گٹلیاں بنی جاسن سوپ وچ۔ ہن اسی بانے جاساں، مکس کرنے جاساں، بانے جاساں، مکس کرنے جاساں، بانے جاساں، مکس کرنے جاساں۔ مکس تیز تیز کرنا، نہیں تے گٹلیاں بنی جاسن اور سارا ٹیسٹ خراب ہو جاسی۔ بسم اللہ، بسم اللہ۔ اگر تساں سمجھو کہ ہن تھکنس ٹھیک ہے تے پھر ہور نہ باؤ، تے بلے بلے بانے جو، مکس کرنے جو، نال نال ہی تھک ہو جاسی۔ کتنا ٹیسٹی، کتنا ڈیلیشس اور ہیلتھی، ریئلی نائس جی۔ چکن منچورین اساں ریڈی ہوئی گیا۔ بس اس کی ہن زیادہ دیر نہیں پکانا، کیونکہ اساں چکن ہی پکیا سی، سبزیاں بھی تقریباً ڈن سن۔ تے ہن اس نے کی 1 منٹ واسطے لو گیس پر بند کر کے رکھساں۔ 1 منٹ ہوئی گیا وا، چیک کرنے آں چکن منچورین دا کی حال چال ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، زبردست تیار ہویا، زبردست۔ تو ہن اس طرح میں گیس بند کری چھوڑنی آں تے اساں نے ہن اج نا کھانا ریڈی ہوئی گیا ہے ماشاءاللہ۔ یہ دیکھیں جی، یہ ہے جی فائنل لک، ایگ فرائیڈ رائس اینڈ چکن منچورین۔ Really delicious, colourful and tasty. اے ہونی پئی ماڑی پلیٹ تیار، میں ہن کھائی کے تے جاساں کمے پر۔ تے ہن میں نکلنے آلی گل کراں، تاں جی میں لیٹ ہوئی ہوئی ہاں۔ اچھا جی، اج نی ویڈیو چ میں کنساں تساں کول اجازت، جلدی جلدی وردی چینج کراں اور کمے تے نکلاں۔ ملساں تساں نال کسے نیکسٹ ویڈیو چ، اس وقت تک اجازت چاہنی ہاں۔ اللہ حافظ۔